جی السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا سنگر فاروق علی خان شہر سلطان توں ہک کانڈھا ڈیونا چاہنداں، ہک سنیہا ڈیونا چاہنداں، ہک پیغام خوشخبری ایہہ ہے جو جھوک ٹی وی، جھوک ٹی وی، سرائیکی وسیب دی آواز، سرائیکی میڈیا گروپ، جھوک ٹی وی دی سالگرہ دا پروگرام ہے۔ بابر سینما، کچہری روڈ، ملتان دے وچ منعقد تھیندا پئے۔ سالگرہ دا پروگرام ہے 26 تاریخ بروز ہفتہ، یعنی 26 نومبر بروز ہفتہ، یعنی 26/11/2022 بروز ہفتہ، ڈینہہ دے 2 وجے شروع تھیسی، رات کوں 9 وجے تک۔ ایندے وچ سرائیکی خاکے، سرائیکی جھمر، سرائیکی موسیقی، ساڈے سرائیکی دے بڑے بڑے نامور فنکار تشریف فرما ہوسن اور اچھے اچھے وڈے وڈے فنکار، اداکار، شعراء کرام، ثنا خوان سن۔ بہوں وڈا پروگرام ہے۔ سارے دوستاں کوں کانڈھا تھی گیا، سارے دوست تشریف گھن کے آسو۔ ایہہ پروگرام ڈینہہ دے 2 وجے شروع تھیسی، ایہہ رات کوں 9 وجے تک ہوسی پیا۔ سارے دوستاں کوں کانڈھا تھی گیا۔ تہاڈی تانگھ تنگھیندے پئے ہوسن، تہاڈی میزبانی کریسن جھوک ٹی وی دے مالک جناب محترم رضوان حسین قلندری صاحب۔ انہاں نے انتظام کیتے، ایہہ جھوک ٹی وی دے مالک ہن۔ انہاں دی طرفوں سارے دوستاں کوں، سارے وسیب کوں کانڈھا تھی گیا سئیں۔ اتا پتہ ول ہک دفعہ سن گھنو، بابر سینما، کچہری روڈ، ملتان۔ ڈینہہ دے پروگرام 2 وجے شروع تھیسی، رات کوں 9 وجے تک۔ تشریف گھن کے آسو۔ اللہ پاک خوش رکھے، سلامت رہو۔ اللہ حافظ۔